السلام عليڪم مهمن سري مٺو اروا بالا مولو حمد سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن جيڪو جهانن جو پالڻهار آهي سڀ احسان الله رب العالمين جا آهن سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن جيڪو جهانن جو پالڻهار آهي سڀ احسان الله رب العالمين جا آهن. الله رب العالمين آسمان پيدا ڪيا آهن. الله رب العالمين آسمان پيدا ڪيا آهن. الله رب العالمين زمينون پيدا ڪيون آهن. سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن. جيڪو جهانن جو پالڻهار آهي، سڀ احسان الله رب العالمين جا آهن. ڪڪرن ذريعي آسمان تان پاڻي مينهن وسائي ڏو. ڪڪرن ذريعي آسمان تان پاڻي مينهن وسائي ڏو. زمين تي سهڻا ساوڪ وارا باغ اپايا آهن. سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن. جيڪو جهانن جو پالڻهار آهي، سڀ احسان الله رب العالمين جا آهن. جنهن زمين کي آرام جو هنڌ ڪيو ۽ ان ۾ نهرون جاري ڪيائين. جنهن زمين کي آرام جو هنڌ ڪيو ۽ ان ۾ نهرون جاري ڪيائين. سندس ٽڪاء لاء منجهس جبل کوڙيائين. الله رب العالمين بي مثال خالق آهي. الله جا گهڻا فضل آهن. سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن، جيڪو جهانن جو پالڻهار آهي. سڀ احسان الله رب العالمين جا آهن. جيڪو توهان کي بحر و بر ۾ رستو ڏيکاري ٿو، جيڪو پنهنجي رحمت کان اڳ خوشخبريء جون هوائون موڪلي ٿو. جيڪو توهان کي بر ۽ بحر ۾ رستو ڏيکاري ٿو، جيڪو پنهنجي رحمت کان اڳ خوشخبريء جون هوائون موڪلي ٿو. الله رب العالمين غالب علم وارو آهي، نفعو فائدو پهچائيندڙ آهي، الله رب العالمين مشڪل آسان ڪرائن. سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن، جيڪو جهانن جو پالڻهار آهي، سڀ احسان الله رب العالمين جا آهن. الله رب العالمين جيڪو بي قرارن جي دعا قبول ڪري ٿو، جڏهن کيس سختين ۾ سڏي ٿو، ڏک سور هٽائي ٿو. الله رب العالمين جيڪو بي قرارن جي دعا قبول ڪري ٿو، جڏهن کيس سختين ۾ سڏي ٿو، ڏک سور هٽائي ٿو. الله رب العالمين الرحمٰن الرحيم ڪريم رحم رحيم رحم ڪر ڪريم ڪرم ڪر. الله رب العالمين الرحمٰن الرحيم جا گهڻا رحم ڪرم آهن. سڀ حمد شڪر الله رب العالمين لاء آهن، جيڪو جهانن جو پالڻهار آهي، سڀ احسان الله رب العالمين جا آهن.